بسام شاكر. والله العظيم يعني البارحة كلش فرحت البسام شاكر بالمستوى، وفرحت بطريقة احتفاله بارتداء تيشيرت مصطفى سعدون حارس النفط الراحل وصورته. تحس اكو وفاء، بعد اكو وفاء. انا عندي صديقي توفى، ابقى اتذكره بايام الحزن، ايام الفرح. هذا من اللاعبين المحترمين واللي يعني تربيته صحيحه. يعني انا اعرف، انا بالمناسبة كانت امه وابوه موجودين على المدرج. بالمناسبة ابوه شخص رياضي، مدرب مصارعه، اخوه مصارع بنادي امانه بغداد. يعني عائلة رياضية. هو اصلا بدايته مصارع قبل ما يتجه كره القدم. اي والله. سبحان الله. اي والله. هاي لا هاي يعني اي معلومة. هم زين. مصارع اصلا بدايته كان مصارع هو وصغير، بعدين انتقل كره القدم. فليش اقول لك انه بسام من اللاعبين اللي شاكر مختلفا، دخل المباراة كأنه مرتدي بدلة عريس، معلنا عن نفسه: ها أنا ذا. وليس في ليلة التتويج فحسب، وإنما على طول الموسم فعل كل شيء، صنع وسجل وقاد. هذا الفتى يلعب كرة قدم مختلفة، الكرة في حوزته مطمئنة، وتعرف إنها بين أقدام أمينة، يطلبها ويداعبها بشوق كشوق الأم للولد، كما يقول القيصر. في مباراة التتويج أحضر أمه في المدرجات، وراح ينظر لها ويبدع كأنها رسالة مفادها: يا أمه خذي هذه اللحظات الغامرة شيئا بسيطا جزاء تعبك وتربيتك. اوقف. شنو هذا ال style؟ شنو هذا ال style؟ ارجع متر اللي ورا، متر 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 متر. اوقف. شنو خالو؟ ورده ابو الصوف. اليوم شنو ال style؟ الاكسسوارات شنو؟ اي الساعة اي الساعة وين؟ ماركة يا بابا. منين هاي خالو؟ 3000 دينار من دبي. لا دبي يا ابو شيخ. ايه الاسوار الثاني وين؟ هذا منين؟ هذا جلد الحية جابوه من ابو ظبي. بيت اصلي حية بالصحراء ب 1500. حبيب ابو ويش. والله صافي الاصيل. نورت والله اليوم. انت النور. مشتاق لك وفرحت بشوفتك. الله يحفظك الرزق ان شاء الله. ايش عجب؟ ولا متاخرة والسيارة. اي بس اتمنى لكم مشروعكم ان شاء الله يا رب. تستاهلون كل الخير. بعد عمري. صفاوينا الحب. حبيبي على الخير ان شاء الله. حبيبي صفاوي نورتنا بكل وقت. الله يحفظك حبيبي. نورتنا بكل وقت. لا نورتنا بكل وقت. هاي الملابس بعد ما يحتاج. هذا الخال هنا وستايله. تعال خالو. هلو بالليالي. شنو اليوم ال style؟ والله اليوم يا ابو فتيان وعلوش. ان شاء الله بالخير عليكم. ان شاء الله عتبة الخير ان شاء الله. الفرع الثاني هسه قريبا. من عندهم جابوا لي خصوصي. الفرع الثاني قريب ان شاء الله. ان شاء الله ان شاء الله. عندنا حصي العالم. شنو هالجمال؟ شنو هالجمال هذا؟ حي ابن البصرة والله. حياتي. خلي حبيبي. ما يصير ما يصير. ما يصير. عادي عادي. عادي عندهم السوريين. عادي عندهم. يا عمي احنا عندنا عادي والله. شنو ترى ما يصير حلو خوش لاعب وكلهم. كلهم مع بعض؟ ما يصير ترى. شلونك حبيبي؟ السلام عليكم، شو اخبارك؟ الله يسعدك. شلونك حياتي؟ مشتاقين. حسوني الذهب والله. حياتي. مشتاقين. والله من اشوف. مليت منك امبارح، شنو مشتاق؟ وين؟ سيدي نسيت. السيد. الإدارة؟ حرام. تحسين الياسر ما يعجبه كل شيء تسوي لك شرطة. ما يعجبه. خلاص بعد يا أخي. دمي اخضر مكاثر شوية لون اخر. تعطينا اليوم الصباح جايين على الساعة درع الدوري. راح اقوم هسه ما اتحمل بعد. انا ابي 100 ما كان عندها اعاره مجازية.